نسولس 26 جنبوت هزي تدالو على توزين حزلكم متلقوه بقدام الناس أستزينا بريزيدنت إساياس أفوركي بزعبا أمريكان هلو كونتاتن مجلس هيبو سراويت أمريكا أب دوباوي إيران حدش متقعتي فتيمو إسرائيل أب العلي حزب الله متقعتي خطقت المخانا فليتا إيران مس أمريكا زكيد زرب تشبوت كم زيكونه قليتا بمتقعتي يوكرين شدوشته روسياويان تقاتلهم زي خبركم تخاتلتي ازن كالن حيزلكم متيلخو كسام وداتا مسايكت صنحون دحتتكو ابزا چانال دما هناي وترو تخاتلتي سبسكرايب مغوار سدرانا نختقونو بخبري يعدمكم بريزيدنت إساياس أفوركي بزعبا أمريكان هلو كونتاتن مجلس هيبو هاجراوي ويزي بيتاوي كونتاتنان ممبعلون كابتي بعلان حزب عالمن هانك ونبلوه رتعوي أهجراو سرعتن زوباوي ناي مكبار رقاتن متحقازن رهوان تمرتن شركنتن تنتسيلو كام زير أملكيتم بزد مازبز حشفنا مدرو ناب أمريكا زتكورو خوينو بمغرب نتي مسممصا ترامب بفلاي زتراي على موخونتات زرزيروم حيالاتن زي حيالاتن زنقلو أجنداتات بخميه يصلونا زبل ملسا قبراوي تحجاتات زي كونه بنطوف تبقسو أب مسرتاون كبرتاتن زتندق حسابن استراتيجين كأيس كهم قسقاس متكاتا يبلون دمايلوم أبزيز تند فستراتيجي كاوين تاليوغن زرزر أيهابن عسعو كاب هزبتات زلاديلوه بزوح أهقراو سرعات موصح قدن نتنبر حريا كم زي كونه بمقلات مغطسل تابارنتن مقزاتن زخونه بلوي سرعات كإلا كم زلون زلنا يوموال كاب زتصنحه بلوي أهقراو سرعاتنا بحدش أهقراو سرعات ما سقاقر مخانو تغيسوم بريزيدنت إساياس سابتي نزوباوي زملكت زعبا مس سقر عمي زبلوه بمتقاسيو مدرو غطسيلوم عمكوا كابتي قودو بنا نبلو تفاسس نيلن كرن أفريكان كايب هارن وشمتن أبناي السودان إثيوبيان بفلاي تغيسو نيريوم عالماوي تأفافنت نايتي قودو ومزحجي أبو هرمز تخسيتو زلو قلولاه زيادة قولي حسل زلو خنكتلو زيتن حناي زيخون عالماوي زوخون زوباوي حيلي وزبل وغنات القام اتتاو زيبلو بوعل هاجرات قودو زقومه ناي حباراوي دحنس آلي أنت زي كوينو زخونه كلمة كاتا زرعت كام زي وات داقم تنتيرو الليلوم بريزيدنت زحلف عامتا بقبطي دحريزي كايرو ناي حاموشته معلتات عدت مس تلفزيون إرترا بزقبرو على متأيق نازو قداي على إلو منبارو يرسعن أبتي على متأيق وتادراوي متتتاو كام زنتسق زرده بريزيدنت إساياس كايه بحاري كابكالوت ماياوي مسمرات زيادة جيوبوليتيكاوي أقدراس النزلو أهقراوي ماياوي مسمر مخانو كام زعمن قليتو نيريوم نزي ماياوي مسمر زي محاسد مانا هاجرات نايزي زوبان كابو وطايز اللوان أب زرزر كياتنا أنتلاين أهقراوين حيلتا استراتيجيكاوي قدايوم اتشيقر باستفلالي وغنات بزو حسابات زمتسن متتوات زبزحن مخانو بمقلات نحنا أبقماقم بحري انركب هاجرات أبزي قدايزي نطور مرقت كهلونا اللو كمانجست إرترا بزي تفلاليها قات عمتات زغربنا يو عسر تخلتين نزبتات زحا سابات قالو يبل إساياس أفوركي أبزنا يتمالي مدرو دما أب سومال إثيوبيان دوب سودان زلو خونتات أزيو أسكافيو زيادة أغالبو نسرحان كام زحاتت بمنت أريونا بزيتاوي قدايات ساقيروم دحري مولع كونات في إيران متابو هرمز معصوان أمريكا مس وحسنت كاي بحري كتتحازب زخل مس إرترا زنبرا ديبلوماساوي ركبات كتمحيش ترايا كم مرعياون نتي أب وان جو بايدن أب العلي إرترا تنبيرو زنبر قداتات كم زيت العالم من محدار ترامب قليسيوم بمخنيات معلتنات نتي إرترا دونالد ترامب صحافي قدايات أمريكا ماركو روبيون نايو هانا ملغتيه مسدادمون حده مرعيايوم وانا صحافو قدايات وطا أمريكا ماركو روبيو باسم منجست أمريكا بزوطو مغلطي نمنجستن هزبن إرترا نمبل 35 عمت سنبل ناتنتكم انقوا حقوسكم إليوم آسيبون أبزي زمدنا أمريكان إرتران داقما يستجمر حدش معرف أمانقو خلطيو منجستاتنا زلو متأسار نمعماغون أب حوارو بلتسقنا رقاتن بحوار نمسرحان بهانك أوتا اتسبخ بالقليتيوم حزب خامسي تتحيزو كام مدره بريزيدنت إساياس بزوح خمز تصبه أب محبراوي ميدياتات كملالس زغن قدايو سراويت أمريكا بدوباوي إيران حدش متقعتي فتسيمو سراويت أمريكا بدوباوي إيران حدش متقعتي كمز فتسيما قليتم نوطاتات ميسايلات فيرانا ببحري تفنجارين مقمات زفتنا جلابون إلما كمز خونا دما قليتم
ማዕከላዊ አሜሪካ በዘውጾ መግለጽየቶም መጥቃዕታት ንርእሰ ምክልኻልን ወታደራትና ካብ ሓይልታት ኢራን ክፍጽሙ ካብ ዝኽሉ መጥቃዕታት ንምውሓስን ዝተፈጸሙ እዮም ክብል ገሊጹሎም ወሃብ ቃል ማዕከላዊ እዝ ካፕቴን ቲም ሃውኪንስ ሰራዊት አሜሪካን ወታደራቱ ይከላኸላሉ ገና ተኽሲ ደው ምባል ኣብ ዝቕጽሉ እቲ ጎንፂ ኸይጋደድ ነጸራለና ክብል ገሊጹም ወሃብ ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ኢስማኤል ባቃይ ምስ አሜሪካ ዝካየዱ ዝርባት ውስኑ ምሕያሽ ከም ዝራዩ ብምሕባር ነቲ ኩናት ደው ክብል ኣብ ዝኽእል ስምዕ ምብጻሕ ግን ኣብ ቀረባ ዝኸውን ኣይኮነን ኣብ ዝበለሉ እዮም እዞም መጥቃዕታት ተፈጺሞም ዘለዎም ካፕቴን ሃውኪንስ እዞም መጥቃዕታት ኣብ ጥቓ ባንዳር ዓባስ ዝተባለት ኣገዳሲት ወደባዊት ከተማ ኢራን ከም ዝተፈጸመት ሓቢሮም ከም ጸብጻብ ኒውዮርክ ታይምስ እታ ወደባዊት ከተማ መደበረቲ ኣብ መጻቦ ሆርሙዝ ዝርከብ ሓይሊ ባሕሪ ኢራንያ መራኸቢ ሓፋሽ ኢራን ኣብቲ ከባቢ ነታውግ ምስተሰምዐ ሰመዚ ባንዳር ዓባስ ምርመራ የካይዱ ከም ዘለው ጸብጺበን ነይረንን ኢራን ነዞም ካብ አሜሪካ ዝፍጽሙ መጥቃዕታት ክሳብ ሕጂ ምላሽ ኣሃበትን እዞም ናይ ሕጂ መጥቃዕታት ኣብቲ ኣብ መንጎ ዋሽንግተንን ቴህራን ዝካየድ ዘሎ ዘተ ሰላም እንታይ ጽልዋ ከም ዝህልዎ ንጹር ኣይኮነን ሚኒስትር ጉዳያት ወጻኢ አሜሪካ ማርኮ ሩቢዮ ነቲ መጥቃዕት ሲቡ ሕጂውን ኣብ ስምዕ ምብጻሕ ይከኣል እዩ ክብል ገሊጹሎም በአሸምጋሊነት ቀዳማይ ሚኒስትር ቀጠር ሶሉስ ምስ ላዕለዋት ተኣዘዝቲ ኢራንን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዝርብ ከም ዝቕጽሉ ድማ ኣንፊቱሎ እስራኤል ኣብ ልዕሊ ሂዝቦላህ መጥቃዕታት ክትቀጽል ምዃና ኣፍሊጣ ሰራዊት እስራኤል ኣብ ልዕሊ ሂዝቦላህ ሓድሽ ማዕበላዊ መጥቃዕታት ከም ዝጀመረ ቀዳማይ ሚኒስትር ታገር ኣፍሊጦም ቤንጃሚን ኔታንያሁ ኣብ ዝሃቦ ናይ ቪድዮ መልእኽቲ እስራኤል ምስቲ ብኢራን ዝድገፍ ጉጅለ ሂዝቦላህ ኣብ ኩናት ከም ዘላ ተዛሪቦም ኣብ ዝሓለፈ ሒደት ሳምንታት 600 ኣሸበርቲ ተደምሲሶም ኣለዉ ክብል ብምጥቃስ ሰራዊቱ መጥቃዕቲ ክቅጽል ከም ዝኣዘዘ ገሊጹሎም ኣብዚ ኣብ ደቡባዊ ምብራቃውን ሊባኖስ ዝካየድ ዘሎ ደብዳባት ብውሕዱ 11 ሰባት ከም ዝተቐተሉ ሰመዝት ሃገር ሓቢሮም ኣለዉ ሰራዊት እስራኤል ግን መጥቃዕታቱ ንትሕተ ቅርጺ ሂዝቦላህ ኢላማ ዝገበረ ምዃኑ እዩ ዝምጉት ዘሎ እቲ በኣመንቲ ሽዓ እስላም ዝድገፍ ሊባኖሳዊ ጉጅለ ወገኑ ግብረ መልሲ ንብሃብ 20 ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳኤላትን ናብ እስራኤል ከም ዝወንጨፈ ሓቢሩሎም እቲ መጥቃዕቲ ወታደራት ታንክታትን ማዕስከራትን እስራኤል ኢላማ ዝገበረ ምዃኑ ነቲ መግለጺ ይጠቅስ በ16 ሚያዝያ መንጎ ክልቴን ሃገራት ስምዕ ምቁራጽ ተኽሲ ድሕሪ ምጅማሩ መጥቃዕቲ እስራኤል ንሊባኖስ ጥራይ ኢላማ ዝገበረ ኮይኑ ይጸኒሖም ኣብቲ ድሕርቲ ስምዕ ክካየድ ዝጸንሐ መጥቃዕታት 10 ወታደራት እስራኤል ክቕተሉ ከለዉ ብወገን ሊባኖስ ድማ ልዕሊ 400 ከም ዝተቐተሉ ሰመዝ ጥዕና ይሕብሩ ወከልቲ ክልቴን ሃገራት ብዛዕባ ምቁራጽ ተጻውታት ተወሳኺ ዝርብ ንምክያድ ኣብ ዝመጽእ ዘሎ ሰሙን ናብ ዋሽንግተን ከምርሑ ትጽቢት ይግበር ፕሬዝዳንት ሊባኖስ ጆሴፍ ዓውን በወገኑ ሓይልታት እስራኤል ካብ ደቡባዊ ሊባኖስ ተጠቕሊሎም ክወጹ ጸዊዑሎ ኢራን ምስ አሜሪካ ዝካየድ ዝርብ ጭቡጥ ከም ዘይኮነ ፍሊጣ ምስ አሜሪካ ዝካየድ ዝርብ ምዕባለታት ከም ዘሎ እኳ ዝገለጸት ኢራን ምፍራም ስምዕ ግን ጭቡጥ ኣይኮነን ኢላ ጸሓፊ ሚኒስትር ጉዳያት ወጻኢ አሜሪካ ማርኮ ሩቢዮ ተማሊሶኒ ኣብ ስምዕ ክበጽሕ ከም ዝኽእል ድሕሪ ምግላጹ ኣብ ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን እስማኤል ባቃይ ነቲ መግለጺ ሂቡ ዘሎም ባቃይ ተማሊሶኒ ካብ ርእሰ ከተማ ኢራን ቴህራን ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ዝበዝሐ ክፋለት ስምዕ ኣብ ሓበራዊ መርገጺ በጺሕና ምባል ቆንዑ ክብል ገሊጹ እዚ ማለት ግን ምፍራም ስምዕ ዘይተርፍ እዩ ኢለ ክዛረብ ዝኽእል ሰብ የለን እቲ ሰነድ መዘክር ምርዳእ ንሱሳ መዓልታት ምንዋሕ ተኽሲዶ ምባል መጻብ ሆርሙዝ ዳግማይ ንምኽፋትን ብዛዕባ ኒኩለሳዊ ፕሮግራማት ኢራን ዝያዳ ዝርርብ ንምክያድ ዝዓለመ ውጥን ከም ዘጠቓልል ይገልጽ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ድሒሩ ንተዘራረብቲ ከይህወኹ መምርሒ ከም ዝሃበ እኳ እንተገለጸ ኣብ መወዳእታ ዝሓለፈ ሰሙነቶም ወገናት ኣብ ሓደ ስምዕ ይበጽሑ ከም ዘለው ኣተንቢሁ ነይሩ ተማልሶኒ ሩቢዮ ኣብ ከተማ ህንዲ ደልሂ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ትማሊ ምሸት ገለ ዜና ክንሰምዕ ንኽእል ኢና ሓሲብና ነርና ምናልባት ሎሚ እዩ ማለት ክብል ተሰሚዑ ካብ ኢራን መልሲ ክትሰምዕ ቁርብ ግዜ ይወስድ ክብሉን ሩቢዮ ወሲኹ ኣጠንቂቑ በመጥቃዕቲ ዩክሬን 6 ሩስያውያን ተቐቲሎም ዩክሬን ኣብ ደቡባዊ ዞባታት ሩስያ ብዘካየደቶ መጥቃዕቲ ክልተ ህጻናት ዝርከብዎም 6 ሰላማውያን ሰባት ከም ዝተቐተሉ ሰመዚ ሩስያ ገሊጾም በቲ መጥቃዕቲ ኣብ ከተማ ጎርሎቫካ 4 ሰባት ክቐተሉ እንከለዉ እቶም ዝተረፉ ድማ ኣብ ዞባ ቤልጎርድ ብዝተፈጸመ ተመሳሳሊ መጥቃዕቲ ዝተቐተሉ ምዃኖም እቶም ሰመዚ ወሲኾም ሓቢሮም በዘይካዚ ኣብ ዞባ ብራይንስክ በቲ መጥቃዕቲ ብዙሕ መንበሪ ኣባይትን ካልእ ንብረትን ከም ዝዓነወ ኣመሓዳሪን ናይቲ ዞባ ኣመልኪቱም
ሚኒስትሪ ምክልኻል ሩስያ በወኑ ኣብ 14 ዞባታት ሩስያ ክትቃዓዝ ተላኻ 173 ድሮናት ዩክሬን ኣብ ሓደ ለይቲ ተወቂዐን ከም ዝበርዓና ገሊጹ። ዩክሬን ዝሓለፈ ዓርቡን ኣብ ሓደ ኮሌጅ ናይ ሩስያ ብዘካየደቶ መጥቃዕቲ 21 ተማሃሮ ቅተሉን ከለዉ ካልኦት ብዙሓት ድማ ከም ዝቆሰሉ እዮም ጸብጻባት ናይቲ ሃገር ዝሕብሩ። ሞስኮ ዩክሬን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባትን እትፍጽሞ ዘላ መጥቃዕቲ በትሪ ክወኒናቶላ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ዝኾና ብሪጣንያ፣ ፈረንሳ፣ እስጳኛ፣ ኢጣልያ፣ ካናዳን 0.25 ሚታዊት ካብ ጃምላ ዘቤታዊ እቶተን ኣብ ወታደራዊ መዓላ ዩክሬን ከውላን ዝቀረበለን እማመ ከም ዝነጽገዎ መርበብ ሓበሬታ ራሽያ ቱዴይ ኣመልኪቱ። እቲ እማመ ካብ 32 ኣባላት ሃገራት ኔቶ በተን 7 ሃገራት ጥራይ ከም ዝተደገፈው ነቲ መርበብ ሓበሬታ ወሲኹ ሓቢሩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና። ምሳና ብምጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሙ ሰላም ተመነና።